آئون به اڳڀري ٿيان، متان چوي مان خان بلوچ، هن ڪمينيء مان ڪي نه ٿيو. يا الله يا الله جل جلاله. او منهنجا ڪريم رب اڄ 5 صفر سائين شهيد خانڻ شاهه بخاري جي روضي ۾ سائين محمد اڪرم ناريجو سائين، حافظ قمرالدين ناريجو سائين، عبدالله ناريجو سائين محبوب جي لک صلوات پڙهائي آ. پنهنجي بابا جي صحت لاء وڏي حياتي لاء اها صلوات باسي هيائون. او مولا اڄوڪو سائين وارن جو خيري غلامي پنهنجي بارگاهه ۾ قبول و منظور فرما. منهنجا ڪريم رب تنهنجو واعدو ٿيل آ ته منهنجي محبوب تي صلوات پڙهي دعا گهرو قبول ڪندومانء. رب تنهنجو واعدو سچو، سچي محبوب جو واسطو ٿئي. محمد مشڪ ناريجو سائين کي صحت، صحت ۽ وڏي خضري حياتي عطا فرما. محمد مشڪ سائين جي سڀني پٽن کي، سائين جي منيرن سائين کي، محمد اڪرم سائين، حافظ سائين کي، عبدالله سائين کي قيامت تائين آباد فرما. هنن جي روزي رزق ۾ برڪتون گنج گنج عطا فرما. او مولا اي ڪريم توکي واسطو آ اما بتول سيده فاطمة الزهرا سلام الله عليها جو واسطو ٿئي. سائين محترم جناب سائين قمرالدين سومرو سائين جي معجزي سان بئنڪ واري نوڪري سائين کي وري عطا ڪر، نوڪري معجزي سان سائين کي ملي وڃي، اڄ اها دعا منهنجي قبول فرما. سائين الستي فقير سائين کي صحت ۽ وڏي خوشحالي واري زندگي عطا فرما. الستي فقير سائين جو ٻيڙو تار، غلام محمد سيال سائين جا ٻچا گهر آباد فرما. محمد آڪاش سائين کي قيامت تائين آباد فرما. سجاد علي سائين کي روزگاري عطا فرما. الله يار ذيشان سائين جا او مولا قيامت تائين ٻيڙا پار فرما. رب جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرما. جيڪي بي اولادي آهن انهن کي اولاد عطا فرما. جيڪي بي روزگار آهن انهن کي روزي عطا فرما. الله علي اصغر معصوم جو واسطو ٿي ايران جي ظاهري ۽ غيب مئون مدد فرما. ايران جي دشمن آمريڪا کي نست و نابود فرما. اما سيده زينب جي ڪربلا کان ڪوفي، ڪوفي کان شام تائين سفر جو واسطو ٿي، مظلومن جي سفر جو واسطو ٿي. رب عبدالله ناريجو سائين جا، قمرالدين ناريجو سائين جا، محمد اڪرم سائين ناريجو جا منهنجا ٻيڙا پار فرما. جنهن جنهن مون کي اڄ دعا جي لاء چيو انهن جو ٻيڙو تار. جيڪي خانن شاهه شهيد جي روضي ۾ بيٺا آهيون اسان سڀني جو ٻيڙو تار. هر سني شيعه مومن جي گهر لک صلواتون پڙهيون وڃن اها دعا منهنجي قبول فرما. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل علي محمد وآل محمد. لا اله الا الله محمد رسول الله. نعرہ حیدری۔